یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ، یا حبیب سلام علیکہ، صلوات اللہ یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ، سارے نبیان نبی، سارے نبیان نبی، سارے نبیان نبی، تو امام سوڑیا، سارے نبیان نبی، سارے نبیان نبی، تو امام سوڑیا، کہتے درود سلام سوڑیا، کہتے درود سلام سوڑیا، سارے نبیان نبی، سارے نبیان نبی، سارے نبیان نبی، تو امام سوڑیا، کہتے درود سلام سوڑیا، کہتے درود سلام سوڑیا۔ دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا، دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا، دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا، لب کے لے آوا کی تو سونا تیرے نال دا، سارے نبیان نبی، سارے نبی، سارے نبیان نبی، تو امام سوڑیا، کہتے درود سلام سوڑیا، تیریاں تے صفتاں دا کوئی بھی حساب نہیں، تیریاں تے صفتاں دا کوئی بھی حساب نہیں، تو تے کتھے تیرے غلاماں دا جواب نہیں، سارے نبیاں دا نبی تو امام سوڑیا، سوڑیا سوڑیا، سارے نبیاں دا نبی، سارے نبیاں دا نبی، سارے نبیاں دا نبی، تو امام سوڑیا، کہتے درود سلام سوڑیا۔ اے شیر اسی سارے رل کے پڑھا گے، موبائل ایک منٹ تھلے رکھو اور دونوں بازو چھوک کے ہر بندہ کہے گا، تیرے صدقے جہان سارا بڑھیا، تیرے صدقے جہان سارا، مدینے والے آقا تیرے صدقے جہان سارا بڑھیا، تیرے صدقے جہان سارا بڑھیا، تیرے صدقے جہان سارا، مدینے والے آقا تیرے صدقے جہان سارا بڑھیا، تیرے صدقے جہان سارا، صدقے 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 تیرے صدقے جہان سارا بڑھیا، تیرے صدقے جہان سارا بڑھیا۔ یوں تو عیسیٰ بھی ہے، موسیٰ بھی ہے اور نوح بھی ہے، پر تیرے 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 صدقے جہان سارا بڑھیا، تیرے صدقے جہان سارا، مدینے والے آقا تیرے صدقے جہان سارا بڑھیا۔ یوں تو سارے نبی، یوں تو سارے نبی محترم ہے، مگر تیرے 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 صدقے جہان سارا بڑھیا، تیرے صدقے جہان سارا بڑھیا، تیرے واسطے قرآن سارا بڑھیا، سونے تیرے واسطے قرآن سارا بڑھیا، سونے شکریہ واسطے قرآن سارا بڑھیا،
لکھاں تیرے تے درود تے سلام سونیا جی سارے نبیاں دا نبی سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا تینوں ارشاد رب نے بلایا ہے تینوں ارشاد رب نے بلایا ہے بلایا تینوں ارشاد رب نے بلایا ہے تینوں ارشاد رب نے بلایا ہے کوئی فلک اتے رے یار گیا کوئی جا سدرا تے ہار گیا پر تینوں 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 ارشاد رب نے بلایا ہے تینوں ارشاد رب نے بلایا ہے شان تیرے جیڑا اور کنے پایا ہے سونے شان تیرے جیڑا اور کنے پایا ہے گوڑی رب نال تیری کلام سوڑیا گوڑی رب نال تیری کلام سوڑیا لکھاں تیرے تے درود تے سلام سوڑیا سارے نبیاں دے نبی تو امام سوڑے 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 سارے نبی سارے نبیاں دا نبی تو امام سوڑیا لکھاں تیرے تے درود تے سلام سوڑیا لکھاں تیرے تے درود تے سلام سوڑیا لکھاں تیرے تے درود تے سلام سوڑیا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا رسول سلام علیکہ